عرشاں تے خدا کوں چنڳا لڳے تے مدینے دے اندر مصطفیٰ کوں چنڳا لڳے۔ اچھا میاں، بندہ اوں زبان کوں کٹ کے بھنواں تے نہ مارے، جیڑھی تماشے دے اندر تاں ٻولے پر محمد دے ذکر دے اندر نہ ٻولے۔ ہک واری ہتھ بلند کر تے آکھو جا سبحان اللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جنہیں کوں اللہ تعالیٰ نے زبان ݙتی ہے تے حضور دے صدقے ݙتی ہے، گنگے کوں معافی ہے۔ جنہیں کوں اللہ نے ٻولݨ دی طاقت ݙتی ہے، ہک مرتبہ حضور دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کرو چا۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ حضرات محترم، حضرت مولا علی ٻیٹھن، ہک بندہ حضور دی بارگاہ دے اندر پہنچے، آہدے، یا رسول اللہ، تساں جیڑھے میݙے پیسے ݙیوݨے نے نا، او میکوں پیسے ݙیو۔ توجہ ہے سارے دی؟ پیسے ݙیو۔ سرکار نے فرمایا، آوݨ والا، توں چلا ونڄ واپس، کل آ ونڄیں، میں محمد تیکوں تیݙے پیسے ݙے ݙیساں۔ جیڑھے ویلے او واپس ڳئے نا، رستے دے اندر علم دے شہر دا دروازہ مولا علی ٻیٹھے۔ علی دا ناں جیکوں چنڳا لڳا ہووے، ہتھ بلند کر تے آکھو جا سبحان اللہ۔ فرمایا، کیݙے ڳیا ہاویں؟ سرکار دی بارگاہ دے اندر ڳیا ہم، پیسے گھنݨے ہن۔ سرکار نے فرمایا، توں کل آویں۔ آکھے، توں واپس ول ونڄ سرکار دی بارگاہ دے اندر۔ آکھ، یا رسول اللہ، جے میں کل آواں تے توں محمد نہ ہوویں، ول میݙے پیسے کون ݙیسیں؟ جیڑھے ویلے واپس ڳئے نا سرکار دی بارگاہ دے اندر، سرکار نے فرمایا، توں پریشان نہ تھی، جے توں کل آویں، میں محمد نہ ہوواں، میݙا ابو بکر ٻیٹھا ہوسے، ابو بکر پیسے ݙے ݙیسے۔ جیڑھے ویلے واپس مڑ کے ڳئے تے سرکار نے وت بھیڄے، اے کون؟ مولا علی ہن۔ حضرت مولا علی ٻیٹھن تے ہک منافق حضرت علی دی بارگاہ دے اندر پہنچے، آہدے، یا علی، اے ݙسو تساں، نبی سئیں دا فرمان ہے، میں علم دا شہر ہاں، علی اوں شہر دا دروازہ ہے، اے ݙسو میں شام کوں کیا کھوساں؟ بے تکا سوال پیا کریندے، شام کوں کیا کھوساں؟ آپ مسکرا پن، فرمایا، توں چلا ونڄ، شام کوں توں کھیرݨی کھوسیں، چاول تے کھیر مکس، کھیرݨی کھوسیں۔ جیڑھے ویلے واپس گھر پہنچے نا، اپݨی گھر والی کوں آہدے، کیا پکا پئے؟ او آکھے، کھیرݨی پکی پئی ہے۔ آکھے، میں کھیرݨی کائنا کھوساں۔ او آکھے، کیوں؟ آکھے، میݙی طبیعت خراب ہے۔ او آکھے، نہ، تیݙی طبیعت خراب نہیں، تیݙی نیت خراب ہے۔ گھر توں ٻاہر نکتے، ایویں جیڑھا نا رستے دے اندر کیا ݙیہدے، ہک قافلہ ویندا پئے، بلکہ اپݨی گھر والی کوں آہدے، ونڄ محلے دے اندر پچھ کے آ، متاں کوئی دال ساڳ پکا پیا ہووے۔ بی بی پہنچی ہے محلے دے اندر، ہک دروازے کوں دستک ݙتی ہے، کیا پکا پئے؟ انہیں آکھے، کھیرݨی پکی پئی ہے۔ سارا محلہ پھر کے واپس آئی ہے، آکھے، بھلا تھیوی، کھیرݨی پکی پئی ہے۔ او آکھے، میں کھیرݨی کائنا کھوساں۔ رستے دے اندر قافلے والے ویندے پن، آہدے، قافلے والو رک ونڄو۔ قافلے والے رک ڳئن۔ اے ݙسو، میکوں بکھ لڳی ہے، کوئی چیز کھواؤ۔ انہیں آکھیا، ٹھیک ہے، دسترخوان وچھ ڳئے، ٻہہ ونڄ۔ اچھا، پہلے اے ݙسو، پکا کیا پئے؟ انہیں آکھیا، کھیرݨی پکی پئی ہے۔ او آکھیا، میں کھیرݨی کائنا کھوساں۔ انہیں کٹیا وی ہے، انہیں ماریا وی ہے، کھیرݨی وی کھوائی ہے۔ انہیں آکھیا، تیں ساݙا سفر خراب کیتے۔ انہیں کٹیا وی ہے، کھیرݨی وی کھوائی ہے۔ ہݨ کھیرݨی کھا کے واپس آندا پئے۔ رستے دے اندر علم دے شہر دا دروازہ، ٻولو تاں سہی یار، علم دے شہر دا دروازہ مولا علی ملے۔ فرمایا، حال سݨا، کھیرݨی کھادی؟ آہدے، نہیں کھادی۔ فرمایا، جے ساݙا آکھیا منے ہا، صرف کھیرݨی کھاویں ہا۔ آکھیا، نہیں منیا، مار وی کھادی آندی، کھیرݨی وی کھادی آندی۔ ݙوجھی مرتبہ مولا علی نے جیڑھے ویلے واپس بھیڄے، سرکار دی بارگاہ دے اندر پہنچ، آکھے، یا رسول اللہ، جے میں کل آواں، تساں ہی نہ ہووو، ابو بکر ہی نہ ہووے۔ سرکار نے فرمایا، ول میݙا عمر ہوسے، جے عمر ہی نہ ہووے، عثمان ہوسے۔ چوتھی مرتبہ مولا علی نے جیڑھے ویلے واپس بھیڄے، عرض کیتی، یا رسول اللہ، جے میں کل آواں، توں محمد نہ ہووے، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، عمر ہوسے، عمر نہ ہووے، عثمان ہوسے، جے عثمان نہ ہووے تاں وت؟ سرکار نے فرمایا، توں واپس چلا ونڄ، جے میں محمد نہ ہوواں، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، میݙا عمر ہوسے، جے عمر نہ ہووے، میݙا عثمان ہوسے، جے میݙا عثمان ہی نہ ہووے، جیڑھا تیکوں وت وت بھڄیندا ٻیٹھے، اوہو علی ہوسے۔ سبحان اللہ۔ مولا علی دی بارگاہ میں ہک بندہ ہے، یا علی، کتے دے ملاپ دے نال ٻکری دے وچوں ٻچہ پیدا تھئے، اے ݙسو حلال ہے یا حرام ہے؟ آپ مسکرا پن، فرمایا ونڄ، ہونکوں ونڄ کے ݙیکھ، گھا کھاوݨ دے بعد جیڑھا حلال جانور ہوندے، او اڳل مریندے۔ ونڄ کے ݙیکھ، جے اڳل مریندا ٻیٹھے تے حلال ہے، جے اڳل نہیں مریندا ٻیٹھے تے حرام ہے۔ او آکھے سئیں ہا تاں منافق، او آکھے سئیں اے کم تاں میں ݙٹھی کھڑاں، اے تاں میں ݙٹھم، کہیں ویلے اڳل مریندے، کہیں ویلے نہیں مریندا۔ آپ نے فرمایا توں واپس چلا ونڄ، ونڄ کے ہونکوں پاݨی پلا، جے کتے آلی کار پاݨی چٹے تاں حرام ہے، جے ٻکری آلی کار پاݨی پیوے، ٻولو تاں سہی یار، تے حرام ہے۔ ٻکری آلی کار پاݨی پیوے تاں حلال ہے، کتے آلی کار چٹے تاں حلال ہے۔ آہدے سوہݨا اے وی، آہدے یا علی، تساں ایویں علم دے شہر دے دروازے وے، جواب ہی نہیں ݙے سڳدے۔ فرمایا بندے دا پتر آ، اڄ میں تیکوں علی او جواب ݙیواں، ول تیرا پیو وی سوال نہ کر سڳے۔ فرمایا ونڄ توں اونکوں ذبح کر، چھری چلا اوندی گردن دے اتے۔ فرمایا اوندے ڈھڈ دے وچوں جے آندراں نکل آون تاں حرام ہے، اوجھڑی نکل آوے تاں حلال ہے۔ کیویں؟ آکھے سئیں کہیں ویلے آندراں نکلدن، کہیں ویلے اوجھڑی نکلدی ہے۔ اچھا میں جیڑھی آیت پڑھی ہے، اللہ رب العزت نے ارشاد فرمایا، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات۔ سرائیکی دے اندر ایندا ترجمہ اے ہے، اللہ رب العزت نے ارشاد فرمایا، جیڑھے لوگ میں رب دی بارگاہ دے اندر قتل تھی چکن، فرمایا انہیں کوں مردہ نہ آکھو، بلکہ او زندہ ہن، ایسے زندہ ہن، فرمایا تہاکوں انہیں دی زندگی دا شعور کائے نہیں۔ حضرات محترم، چند منٹ دی حاضری ہے، تھوڑا جیہا تھوڑا ذوق ہووے تاں میں مولا حسین دا ذکر کراں چا۔ سارے دا ذوق ہووے تاں۔ حسین دی یاری قرآن نال، قرآن دی یاری حسین نال، حسین دی نسبت قرآن نال، قرآن دی نسبت حسین نال۔ حسین نے سوال کیتے قرآن کول، قرآن اے ݙسا میݙے نال کے تک وفا کریسیں؟ پہلے سوال کیتے حسین نے قرآن کول، قرآن اے ݙسا کے تک وفا کریسیں؟ ول قرآن نے سوال کیتے حسین کول، حسین توں ݙسا کے تک وفا کریسیں؟ جیڑھے ویلے قرآن نے سوال کیتے نا حسین کول، حسین کے تک وفا کریسیں؟ حسین نے جیڑھا جواب ݙتے تے ذرا پڑھاں چا۔ مٹھے قرآن سوال کیتا، اے حسین، کے تک وفا کریسیں؟ فرمایا، مٹھا قرآن، بچپن دے اندر میں تیݙی تلاوت کریساں، جوانی دے اندر میں تیݙی تلاوت کریساں، مکے دے اندر میں تیݙی تلاوت کریساں، مدینے پاک دے اندر میں تیݙی تلاوت کریساں، کربلا دی پاک زمین تے میں تیݙی تلاوت کریساں، حتیٰ کہ میݙا سر کٹیج ویسے، لوہے دی نوک دے اتے ہوسے، وت وی میں تیݙی تلاوت کریساں۔ مٹھا حسین، ہݨ توں ݙسا، مٹھا قرآن، ہݨ توں ݙسا، مٹھا حسین، ہݨ توں ݙسا۔ حسین نے جیڑھا جواب ݙتے، اے قرآن، بلکہ حسین پاک نے قرآن کول سوال کیتا، اے قرآن، ہݨ توں ݙسا، میں حسین تاں ݙسا ݙتے، کے تک وفا کریساں، توں میݙے نال کے تک وفا کریسیں؟ قرآن نے جیڑھا جواب ݙتے، اے حسین، میں منینداں، بچپن دے اندر میݙی تلاوت کریسیں، جوانی دے اندر میݙی تلاوت کریسیں، مکے دے اندر میݙی تلاوت کریسیں، مدینے پاک دے اندر میݙی تلاوت کریسیں، تیݙا سر کٹیج ویسے، لوہے دی نوک دے اتے ہوسے، وت وی تلاوت کریسیں۔ مٹھا حسین، توں سݨ گھن، جیڑھے ویلے توں لوہے دی نوک تے تلاوت کر کے چپ کر ویسیں، ول میں خود قرآن تے حسین دے سر دی تلاوت کریساں۔ او وقت آ ڳئے، میݙے پیر حسین کربلا دی پاک زمین دے اتے پہنچن، یزیدیاں کوں مخاطب کر کے فرمائن، او اڄ میں تہاݙے کول ڳݨ ڳݨ کے بدلے گھنساں، علی اصغر دا وی بدلہ گھنساں، علی اکبر دا وی بدلہ گھنساں، آن تے محمد دا وی بدلہ گھنساں۔ آپ نے ہزاراں یزیدیں کوں واصل جہنم کیتا۔ ہک یزیدی الا پئے، کوئی بندہ اذان ݙیوے، ورنہ حسین کہیں کوں کہیں، توجہ ہے یار سارے دی، ورنہ حسین کہیں کوں کائنا بچیسے۔ ہک بندے آہدے نے جیڑھے ویلے اذان ݙتی، آپ نے تلوار کوں روک ݙتا۔ شمر پاس آ ڳئے، آہدے وے حسین جلدی کر، تلوار کیوں روک ݙتی؟ فرمایا ذرا ٹھہر ونڄ، نماز the time ہے، میکوں نماز ادا کرݨ ݙے۔ شمر آہدے وے حسین، تیݙے نانے محمد دی شریعت پاک ہے، جے خون دا قطرہ وہہ ونڄے، وضو ترٹ ویندے، تیݙے جسم دے اتے تلواریں دیاں ضربیں، تیݙے جسم دے اتے تیر لڳے ہوئے، خون دے نہراں جاری ہن، تساں کیویں نماز ادا کریسو؟ فرمایا ہٹ ونڄ بدبختا، او لوکاں دی نماز ہوندی ہے، میں حسین اپݨے عشق دی نماز ادا پیا کرینداں۔